السلام عليكم ورحمة الله. في هذه الحصة غادي نشتغلوا على هاد لي دوز ايكواسيون. هادو لي دوز ايكواسيون تقريبا من لي زيكواسيون اللي كيتحطوا صعاب شي شويه في الامتحانات، خصوصا اذا تحطوا لكم في الامتحان الموحد. هنا غادي نوريكم واحد التقنيات اللي هما بساط كيفاش تخدموا هاد النوع من لي زيكواسيون. داكوغ، مزيان. دونك هادي ايكواسيون دو دوزيام دوغري، دونك عندنا دو ايكواسيون دو دوزيام دوغري tout simplement. دونك فاش يتعطى لكم ايكواسيون سو فورم دو ax au carré plus bx plus c، هنايا خصك تقلب تفاكتوريزي. صافي. دونك كيفاش تفاكتوريزي؟ بمعنى اش؟ دونك تفاكتوريزي ça veut dire خصك ترانسفورمي هاد ليكواسيون en ax plus b facteur cx plus b plus t pardon plus t est égal à 0. d'accord. وحتى هذه نفس الشيء. صافي مزيان. الوغ باش نفاكتوريزي نورمالمون شحال عندي هنايا من تيرم؟ نورمالمون شحال عندي من نومبر؟ عندي 1 2 3 4. شحال عندي هنايا 1 2 3. دونك تتمشيو لهاد لي بي اكس. دونك بحال كنقولوا ا اكس او كاري بلس بي اكس بلس سي، دونك كتمشي لبي اكس 15 اكس. صافي. دونك ديما هاد لو نومبر كتمشي كتسيباريه. كيفاش كتسيباريه؟ خصك تفرقوا، اما نفرقوا 10 اكس بلس 5 اكس، ولا 9 اكس بلس 6 اكس، ولا 12 اكس بلس 3 اكس. دونك هنايا هذيك التفريقه اللي كنفرق على حسب شنو عندي في هنايا وشنو عندي هنا. هنايا عندي 4، هنايا عندي 9 اكس لو كاري. مزيان. دونك على حسب التفريقه اللي غادي نفرق باش نفاكتوريزي هنا ونفاكتوريزي هنايا. دونك الا فرقتها 12 اكس بلس 3 اكس، دونك 3 اكس بلس 9 اكس او كاري غادي نفاكتوريزي ب 3 اكس. هنايا عندي 12 اكس بلس 4 غادي نفاكتوريزي نورمالمون بال 4. دونك تبعوا معايا مزيان. دونك هنايا عندي 9 اكس او كاري 9x au carré plus 3x plus 12x plus 4 est égal à 0. D'accord. Donc بحال هاد 15x، هاد 15x رديتها 3x plus 12x. d'accord. مزيان. دابا غادي نفاكتوريزي. باش غادي نفاكتوريزي؟ غادي نفاكتوريزي هاد لي دو بروميي تيرم. Le facteur commun c'est 3x. On va factoriser les deux derniers termes. باش بال4 غادي factoriser بال4. d'accord. مزيان. اذا دابا هنا فاش غادي factoriser ب 3x، دونك 3x facteur شنو تبقى لي هنايا؟ غتبقى لي 3x plus 1 plus هنا le facteur commun c'est 4 facteur 3x plus 1 est égal à 0. Il a développé 3x fois 3x, c'est 9x au carré. 3x fois 1, c'est 3x. 4 fois 3x, c'est 2x. 4 fois 1, c'est 4. Bien. Alors, le facteur commun, ici, c'est 3x plus 1. 3x plus 1. D'accord. Alors, 3x plus 1. 3x plus 1. Facteur, il y a 3x plus 4 est égal à 0. D'accord. Bien. Signifie que x plus 3 est égal à 0 ou 3x plus 4 est égal à 0. D'accord. Signifie que 3x plus 1 est égal à 0 ou 3x plus 4 est égal à 0. D'accord. Bien. Alors, 3x est égal à moins 1. On déplace moins 1 vers le deuxième membre avec le changement de leur signe. Donc, moins 1. Ou 3x est égal à plus 4. Donc, on va déplacer plus 4. C'est moins 4. D'accord. Alors, x est égal à moins 1 divisé par 3. C'est égal à moins 1 divisé par 3. Ou x est égal à moins 4 divisé par 3. D'accord. Alors, les solutions de cette équation, c'est moins 1 sur 3 et moins 4 sur 3. Donc, qu'est-ce que tu vois? D'accord. Les solutions ou bien l'équation
admet تقبل deux solutions sont moins 1 sur 3 et moins 4 sur 3. D'accord? Bien. Nous avons l'équation B. Donc, là, je trouve l'équation تبع مزيان. L'équation B, هنايا عندي 8x au carré plus 8x moins 6 est égal à 0. صافي دونك شنو خصني ندير نفس الشيء الطريقه اللي درت في ليكواسيون بي هي اللي غادي نديرها في ليكواسيون ليكواسيون هي اللي غادي نديرها في ليكواسيون بي مزيان دونك هنايا دونك هاد ال 8x دونك هنايا عندي 6 وهنايا عندي 8x او كاري دونك هنايا في لي دو ديرني تيرم خصني نفاكتوريزي ب 2 دونك باش نفاكتوريزي ب 2 خصها تكون عندي 4x moins 6 وهنايا تكون عندي 8x au carré plus 12 مزيان alors 8x au carré plus 12 x moins 4x moins 6 est égal à 0. D'accord? مزيان دونك دابا هاد ال 8x فرقتها رديتها 12x moins 4x donc 12x moins 4x est égal à 8x. D'accord? مزيان دابا هنا غادي نفاكتوريزي les deux premiers termes donc عندي 8x au carré plus 12x donc le facteur commun c'est 4x tout simplement donc 4x facteur donc il a factorisé بال 4x شنو تبقى ليا من 8x au carré تبقى 2x لأن 4x fois 2x est égal à 8x au carré plus donc il a factorisé بال 4x من 2x شنو تبقى tout simplement 3 d'accord donc 4x fois 3 est égal à 2x مزيان هنايا باش نفاكت donc عندي moins 4x moins 6 donc le facteur commun c'est moins 2 donc moins 2 facteur donc شنو تبقى ليا من donc moins 2 fois 2x est égal à moins 4x donc هنا تولي عندي 2x d'accord هنايا عندي moins 6 فاكتوريزيت بالموان 2 تبقى ليا 3 plus 3 d'accord علاش لان moins 2 fois 3 est égal à moins 6 est égal à 0 d'accord bien donc le facteur commun هو 2x plus 3 2x plus 3 donc le facteur commun c'est 2x plus 3 facteur تبقى ليا 4x moins 2 est égal à 0. La même chose signifie que 2x plus 3 est égal à 0 ou 4x moins 2 est égal à 0. Alors 2x est égal à donc plus 3, façon de déplacer, tu dis moins 3 ou 4x est égal à plus 2. Alors x est égal à moins 3 divisé par 2 ou x est égal à 2 divisé par 4 est égal à la réduction 1 sur 2. D'accord? Donc l'équation admet deux solutions sont 1 sur 2 et moins 3 sur 2. Donc ce qu'on تكتبوها ضروري كيتنقط عليها في هذه المسألة. Donc l'équation admet نكتبوها l'équation admet deux solutions sont moins 3 sur 2 et 1 sur 2. إذا كنتمنى لكم التوفيق والنجاح إن شاء الله في الامتحانات الموالية. حاولوا تبارطاجيو الفيديو مع الأصدقاء ديالكم كي تعم الفائدة ومازال إن شاء الله غادي نواكبكم في جميع الدروس ديال الدورة الثانية وإن شاء الله ما غادي يكون غير الخير إلا تبعتوني مزيان إيتاب باغ إيتاب. إذا إلى فيديو قادم إن شاء الله. السلام عليكم ورحمة الله.